আমরা এখন সূরাতুল মুলক এর দ্বিতীয় পৃষ্ঠা অর্থাৎ দ্বিতীয় পর্ব শিখব ইনশাআল্লাহ। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। বিসমিল্লাহির রহমানির রহিম। فاعترفوا بذنبهم দুই ভাবেই পড়া যাবে। কেমন? فسحقا لأصحاب السعير। নাকি সাইর? কেমন? পাতলা না মোটা? পাতলা করে পড়েন। সাইর সাইর। فسحقا لأصحاب السعير। إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير। بالغيب لهم مغفرة وأجر كبير। وأسروا قولكم أو اجهروا به وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور۔ ألا يعلم من خلق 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 ألا يعلم يعلم ألا يعلم من خلق وهو اللطيف الخبير۔ وهو اللطيف الخبير۔ هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها
فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير نكير أطلع كره ها أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ويقبضن أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير
أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه رزقه بل لجوا في عتو ونفور عتو في عتو بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي أهدى أمن يمشي سويا على صراط مستقيم صدق الله مولانا العظيم.